السلام عليكم ايسي ايسما، مرحبا بكم في الفيديو هنا تريفشت انا عارفه كنت ديا الكفتة ان شاء الله الماكلاس الكفتة هكذا غا كيلو الكفتة هي غاس العطريه هي غاس القصبة هي غاس ربص الريحك غالي ثلاثة تحبه معطيشه حاي خدم دي ماشينه غالي ذا اثنين تغنجايين معطيشه نكي حاين غالي ذا اثنين تغنجايين الزبيب غالي ذا الكاس نزشت ويش شواجع تاع حوارشت اللي سوا ميمي الكفتة ذا يستادونت وين غالي ذا حبوش نتفرفر تا مزيانت زكواغ تا حبوش نتفرفر تا مزيانت تا زكزا غالي ذا ثلاثة تحبه نتبصر عاوتاني شلختنت غالي ذا زي العطريه تا غنجاش الخرقوم تا غنجاش نسكين جبيع تا غنجاش نجمرح تا غنجاش الابزار تا غنجاش الكمون تا غنجاش التحميره غالي ذا تا غنجاش القصبة. قاروخا كواران هي معميطة المخلوقات هذا يسمي الزشت قادر كاسمين الزشت. انا حار بصر كاسمي البصر غادي يقرا شوية مليح. غادي يقرا البصر غادي غير مليح حتى غيقرا البصر مليح. فالكفته غا نشري كيلو هي غدايس غا كنت هي غدايس البصر هي غدايس القصبة هي غدايس العطريه شوية نزشت حارشت وخا نشي غدا كيلو كنت كنت على حساب السيم على حساب كنت حدا ليا زين كيلو حدا ليا كيلو حدا غيا ربع كوريجا ديما انا مكيزنا على حساب كنت السيم. الروخه هاقات الكفتة نغ نكوار 100 تيكولا فين مزيانين 800 كيبان كرات الصغار كي مزيانين. هذا يسكورش العطريه هذا يسكورش العطريه ناس. ايوا واش يسي قبران في الفيديو هنا ان شاء الله نتمنى غادي انت مليح سكورشي فين دايت فاروجن تاني كيفهمني الفيديو هنا تاع حافظ السايس نتغ الفيديو هنا ان شاء الله ديري انت مليح. اكيد سنة حامية عاود واش نعقل اقرا خاصي فصلنا القرا شوف خاني الفرفر كيسي غندير الفلفل عاود نقرا شوية كيداس هي العطريه عاد ونديشه موخش مغن حتى غيقرا شوية هي الفرفر كربصر رغم غندير معطيشه خاصني بالزبيب باش ندير الكفتة لكن يعني غا شوية مثلا دقائق حتى كيسميه مليح. فقروخا ها الفرفر مليح والبصر يقرا مليح يقرا روخا خاص نسمو المعطيشه بسم الله خاصنا نسمو المعطيشه خاصنا نقلب تاكي حاليا خاص نسمو القاعة. خاصنا هي العطريه هكا غنجاش نتحبوش غنجاش الكمون يا هي خص كلشي معميله بالوسط هنا قاجه غدا الزيادة شطن. خاصني اثنين كيسان مهمن كنبينا مرة نوفا خصن ربنا يعني مرة نوفا هاد. سنة ومان وسنعمل هاك نجاتهم شوية تيتامية باش خاص نسمون الكفتة. هاكا معطيشة من فموان نضرب الصر بالفرفر وخا خاصني الكفتة. هاكا خاصني الكفتة هاكا بسم الله. خاصني الزبيب، نديرو الزبيب. هاني الزبيب هكا وشانشا كمر غير في الكفتايه استيغنيا يغاس الزبيب اكيد سيوم يتيشاس طيزات يتيشاس المذاق يفراح الكفتة الزبيب. وصافي خاص نكمل رمية غتمجاتو باش غادي نعقب ان شاء الله فمي غيوجد غادي نقدم. هاكا مامي تنخبجد عباثي خاكواتي نعمع ان شاء الله. هكات هاكا كنت السيما يسمعها مجدي وسو من سيرنا ان شاء الله نهارا. هاكا الكفتة نغنيت ثم وجد نتمنى ان شاء الله تينتراكني نتيا ما كنت تعجب هاد الشنت الصح فدر هنا ان شاء الله. ايوا زمانايا نتمنى ان شاء الله كنت في الفيديو يا غير خير سكور شي كنت المشاهدين والمشاهدات. ايوا ذوان توا بسلامه عليك. كنت جا كندير خير على ساعتها.